بشیر احمد صاحب انجم، تہاݙی ڄاݨی پچھاݨی شخصیت، سرکار دے سچے عاشق، تشریف فرما تھی ڳئے۔ آپ دی، میں آہدا ہݨ میکوں کشتی لڳ مل ڳئی ہے۔ سرکار دے سارے غلام لائن چ آ ڳئے، میں چس چ آ ڳیا، ذرا تساں چس نال سݨنے۔ عرض کریندا پیاں، او ڈھیر ݙیندے اوندی کھڑدی نہیں۔ ایویں ڳالھ ہے، قادر کریم مزاج ہوتی ہے۔ اڳلا شعر سماعت فرماؤ۔ ݙیندے اوں کئی کس نہیں کیتی، پر دامن ساݙے چس نہیں کیتی۔ پندے ارشد منگتے تھک پن، ݙیوݨ والے بس نہیں کیتی۔ وݨدی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی، سوجھلا وی تیݙا، سوجھلا وی تیݙا، چندر تارے تیݙے۔ مہربانی مینوں سوہݨا، اللہ سلامت رکھے، اللہ برکتاں عطا فرمائے۔ پیا کرے نام ساریاں شئیں، ہاں، ساریاں شئیں تیݙیاں شئیں، تھوڑا ایکوں نارمل کر، تھوڑا۔ ساریاں شئیں تیݙیاں شئیں، سوہݨا سئیں کوڑ نہیں، سارے دھمنے تیݙے، سارے نعرے تیݙے، وݨدی ماکھی تیݙی۔ ساݙے علاقے دا ہک شاعر، بزرگ شاعر، جیویں اے بزرگ ٻیٹھے ہن، ایں عمر اچ تھی تے او دنیا توں پردہ کر ڳیا۔ لیکن ہک چمیسرا لکھے، اڄݨ یاد تازہ ہے۔ اللہ اوندے درجات بلند فرمائے، آمین آکھو چا یار۔ آکھس ہک محبوب جو ہے رب سوہݨے دا۔ کاکا سئیں ڄاݨدے سن کہ میکوں ہݨ تعارف تھئے جو شجاع آباد وچ ٻہوں وݙا، ساݙے مسلک دا ٻہوں وݙا مدرسہ تھی گزرے۔ ہݨ وی ہے تاں صحیح، لیکن بزرگ پردہ کر ڳئے۔ آپ اتھاں رہندے رہے، کافی دیر رہ ڳئے۔ اے ڄاݨدے ٻیٹھے انہاں کوں، حاجی گل شاد احمد صاحب۔ لکھ ڳئے، ہک محبوب جو ہے رب سوہݨے دا، رب سوہݨے دا، ہک محبوب جو ہے رب سوہݨے دا، جئیں آن ݙسایا ہک اے، ہک ناں آندا، ہک ناں ملدا، ایں ہک دی دم دم سک ہے۔ ایں ہک آکھے، کیا آکھے؟ توجہ فرمیسو بھائی۔ ایں ہک آکھے، ہک حق سمجھو، ہک ٻاجھ نہ ملدا ہک اے، ہک ہک دی ناں گلشاد منع ہے۔ کیوں جو ڳالھ ݙوہاں دی ہک ہے۔ اے ہک، اچھا، مہربانی میرے حضور، اللہ پاک سلامت رکھے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ میرے سئیں دا حکم ہے۔ ہݨ میں آکھیا جو پڳ جو قبلہ مفتی صاحب ہوراں دی سر تے آ ڳئی ہے، میرے واسطے ہݨ مفتی صاحب ہی ہن تے قابل احترام ہی ہن۔ آپ دا حکم ہے میرا، اچھا، اے جو حکم کریندے ٻیٹھے دوست احباب، تے میں حکم پورا کراں۔ تساں ذرا سوہݨی سوہݨی سبحان اللہ ݙسو۔ نہ، ڈھیلی سبحان اللہ۔ ذرا اے چس آوے، ذرا ذوق نال سݨو۔ میں تہاݙا مہمان ہاں، ذرا حوصلہ والا جی، ہتھ بلند کر تے لاؤ سبحان اللہ۔ اے چس آوے۔ ہݨ سݨو، ہک محبوب جو ہے رب سوہݨے دا، سوہݨے دا، سوہݨے دا، سوہݨے دا۔ سوہݨے دا، جئیں آن ݙسایا ہک اے، ہک ناں آندا، ہک ناں ملدا، ایں ہک دی دم دم سک ہے۔ ایں ہک آکھے، ہک حق سمجھو، ہک ٻاجھ نہ ملدا ہک اے، ہک ہک دی ناں گلشاد منع ہے، جو ڳالھ ݙوہاں دی ہک۔ اچھا، ٻیا ہک ساݙے علاقے دا شاعر ہے، جئیں بے نیازی بارے کیتی میں ڳالھیں کیتیاں ٻیٹھیاں۔ جنہاں دا مشہور تعارف ہے شاکر شجاع آبادی۔ دعا فرما، اللہ بے نیازاں کوں سکھ صحت عطا فرماوے۔ ہک چومسرا لکھیا، ہک شاکر ہے تیݙی دنیا تے جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ او ڳالھ اوندے تے فٹ ہے۔ ہݨ جیندا پئے تے ہے مویاں لیکھے۔ اللہ کوں سکھ صحت عطا۔ آمین دا آکھو چا یار۔ انہیں ہک چومسرا بے نیاز دی بارگاہ وچ اپیل پیش کیتی، سماعت فرما۔ آہدن در کھول ݙے اپݨی رحمت دے، در کھول ݙے اپݨی رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر، کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف۔ محروم نہ کر ساکوں رحمت توں، اڄ رحمت خاص شفاف چا کر۔ آکھیس اے ٹھیک ہے شاکر مجرم ہے، پر تیݙے ہیں ساکوں معاف چا کر۔ اتھاں ونڄو سݨ۔ چس نال ٻیٹھے ہو۔ میں اپݨے ذوق نال پڑھدا کھڑاں، میں اپݨے ذوق نال پڑھدا، تساں ذرا محبتاں انتظار کرنے۔ ایہ سبحان اللہ سے ٻیٹھے والے، میکوں چس آسے، مزید چس آسے۔ ذرا اچی آواز نال، اچی آواز نال سبحان اللہ سݨاؤ یار۔ کمال مہربانی، سماعت فرماؤ، شعر عرض کریندا پیاں۔ توں علیٰ کل شیء قدیر آپ ہیں، لا شریک سمیع بصیر آپ ہیں، لا شریک سمیع بصیر آپ ہیں، عالم الغیب ہیں، ذات بے عیب ہیں۔ عالم الغیب ہیں، ذات بے عیب ہیں۔ واہندے دریاویں دے، واہندے دھارے تیݙے، وݨدی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی۔ سخی خدا ہے سخا کریندے، سخی خدا ہے سخا کریندے، آپ سوچو جو کیا کریندے۔ میں تاں آہداں، پہلے او اپݨے بندے چݨدے، ول او اپݨی عطا کریندے۔ کلام بہت طویل ہے، تہاݙا سݨیا ہویا کلام ہے، لیکن آخری شعر سماعت فرماؤ۔ عرض کریندا پیاں، کیڑھیاں قسماں ݙساں، قسم توں پاک ہئیں، اسم واجد تیݙا۔ جسم توں پاک ہئیں، اسم واجد تیݙا، جسم توں پاک ہئیں۔ فرمایا، پیلوں پکیاں تیݙیاں، کچیاں پکیاں۔ کون کیا سوچ سڳدا ہے بارے تیݙے، وݨدی ماکھی تیݙی، ساری راکھی تیݙی۔ دل تاں ایویں آہدے قبلہ مفتی صاحب کول نہ سنبھالیا، یا بزرگ حاجی صاحب پردہ کر ڳئے۔ لیکن اوندا قانون قدرت جو ہے، ول او کچیاں گھن گھندے یا پکیاں گھن گھندے، قادر کریم۔ درود شریف پڑھو جی، میں سرکار دی نعت۔ اچی آواز نال پڑھو چا سارے حضرات۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلوٰۃ والسلام علیک یا سید المرسلین، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ ہاں۔